سلام دعنا هبلنا تخطاتلتي أقسماوان مراخب حفاش ANN نزي ساعات تسنادو زيناتات انه فلما كان دغندي ندبتاتينا مس شعبية بمسمع معزف التح قداي سلام يخون لمعات كم زي الله تقارو دليت فتحي قليتهم عبز اوان زسمع زلو دمنا كيناتن بروبوغاندان نتقراي نابد الهامت زات ايو إلوم بريزيدنت ودب ولدو تقراي أوروميا بمورار بسلام زنبرو حيلتات يلون إلوم مكتل بريزيدنت كلل أوروميا عمتان تلستن هاجرات أفريقيا بزيك أرد نقداوي لووت نخجبرا تشاينا فقيدا زرزرو يسعب مس شعبية بمسمع معزف التح قداي سلام يخون لمعات كم زيلة تقارو دليت فتحي قليتهم تقارو أبالات دليت فتحي نبارات ودبات هقدف مس حايلة شعبية بمسمع مع حقا منقستي فيدرالن تممع بريتوريان يتحسول لويلهم فرامي وعلي سلام بريتوريا زنبرو آيتا سفابرها آيتا سفابرها أبادي سابا مسنب علوم دليت فتح زبلو أبالات شوعات تلكاتيت كلتشعن عصرت شمونتنا متمرتاب زكايد وزتا سلام مس حايلة شعبية متأسسار حدا عينة باندانت مخانون أبرهم حزب تقراي كابت حدا غازقات أملو زبان موتا كينات كقاوم كمزلو زتغسو جنرال تاركان كاند علامات من كسغاس دليت فتحي أب تقراي حدش مرتا بمكاد حقاوي منقستي نمتياشو يلوم تساتفت أبالات دليت فتح تقارو قتيلو طلب حزب تقراي سلامن لمعاتن مخانو أسميروم تقامات مسناي وطاي حيلتات بموقان زيكونس مس فيدرال منقستي بمتحببار بسلاماوي كفتح زخيل مخانيوم زقالتو كينات مسارح زخونوم زسلطان يخون زي سلطان منسي انبي كبلوم يقبا كبلو زت حساسبو جنرال تاركان بغندو دما تقارو ندلاي كينات نكينات من قال مخنيات كسانو كنقبروم يقبا زبل حساب زغربو جنرال تاركان ابت مدرخ دليت فتح تقارو زتلعلو ورات حزب تقراي نخينات بكبل بزمرتو منقستي كمحادر مرتا كسالد مملاس تمزابلت زكاتتو زعباتات تلعلوم عبز وان زسمع زلو دمنا كيناتن بروبوغاندان نتقراي نابد الهامت زأتو يكبلو بريزيدنت ودب ولدو تقراي قليتهم ايتا قعش قدي عبز وان زكايد كينات نزب زتدالو وقمد موتيو بموال زقالتو اتم بريزيدنت ولدو تقراي كينات مالت وقت راح يكونن بقعو تحدراوي كمونا سفيح دبلوماسياوي دقف تنوع بوليتيكاوي ودابن دولدول ايكونومياوي عغمن زحات تكبيد هاقراوي عمام عبز وان تقراي مزلو وحاسيا كيناتن مبتتان بوليتيكان ناب كيناتن تمريحا بقطتا قمد موت ناب كسادا كمتاو يدمايلوم نزيز سمع زلو ورا كينات زهندسو زلو زخسرو بوليتيكاوي حيلتاتن عجوب تمن نمرواي تبايلو تقراي مليسا ناب كينات كتاتو مفتان تاريخاوي تلمتن تحتاتن تزسعبن قوقوي اكايدايو بدلو نتفتامة زنغفو ايتقعش كينات ببوليتيكاوي زتا كتفتحو زي تخيل تقام بحيلة تفتحلو اكايدا من قد دم بمخانو تقرمو تقام حزب تقراي كاب كينات وطاي زلو ممارتات نمفتح بزقبا كسرحلو دما اتحساسيبهم استراتيجيكاوي كينات نمقبار مواقراوي عغمي تكالاوي دلونتن علم لخاوي قبولنتن يدليو ازيوم كيم مالاخا تجمرو وق بعلخا نمتفا من قد ممتشاو زبل مرقت ازحازة صحف فيسبوك قات بريزيدنت ودب ولدو تقراي حزب تقراي حزز اللو جبوت كنتاتن ترينايو مسارة لمعاتو زعنوه تليكومن من قد تاتن زتبتات خلو كابر بحر زرحاقات دكاما لوجستيك زلوان قرب ندادن مدحانيتن زسانتن كلليا امودما زتقوس اغلو كينات زهاسيو منسي بحافشا دما محبرسب حيزا كينات فتو ميدليان مملسو زلع الحساب كوينو حززو لع كينات تقراي بعسرتات عامتات ندحريت كملسايو تقراي زاقيد لعلى 1 مليون هزبي سينايا توسخو كينات مالت توسخ سنة منسي فلسات مفنغالن ولد زسانو هتاونتن مالتيو تقراي دوكاتر انجنرات حرستوتن تامرامرتن سينايا حجزو لع كينات دما نزي سباوي رسمال ملو بملو زاتف بمخانو محبرسب نو كيناتن بمبال ناي سلام مرقز كحزو
ምሁራን ትግራይ ኣብ ጉዳይ ምውሓስ ሉዓላውነትን ምውሳን መጻኢ ዕድልን ትግራይ ሓደ ክኾኑ ይግባእ ተባሂሉ ህልው ኩነታት ዓለም ብመንጽር መጻኢ ዕድል ትግራይ ብዝብል ኣርእስቲ ዳህሳሳዊ ጽሑፍ ዘቕረቡ ኣይተ ሓጎስ ገብረ ክርስቶስ ትግራይ ኣብ ወሳኒ ስሕበት ጂኦፖለቲካዊ ኣቀማምጣ ምህላዋ ኣብሪሆም ህልው ኩነታት ዓለም ኣብ ልዑል ዘይምርግጋዕን ዘይተገማትን ከም ዘሎ ዝገለጹ ኣይተ ሓጎስ መስርሕ ዲሞክራሲ እናጠፍአ ሕግን ረብሓን ብጉልበትን ኣብ ዝረጋገጸሉ ኩነታት ምብጽሑ ኣረዲኦም ሓያላት ዓድታት ምእንተ ረብሐን ክብላ ኣብ ወሳኒ ጂኦፖለቲካውን ቁጠባውን ረብሓ ዘለዎም ከባብታት ኢደን እቴን ጽዕንቶ ይፈጥራ ምህላወንን ትግራይ ድማ ብዘለዋ ኣቀማምጣ ካብቲ ጽልዋ ከም ዘይትርሕቕን ኣገንዚቦም ጸላእቲ ህዝቢ ትግራይ ንምብታንን መሪሕነቱን ዝተወደበ ዓቕሙን ንምፍራስን ሽርሒ ዝተመለኦ ኣካይዳ ይኸዱ ምህላዎም እውን ኣይተ ሓጎስ ኣብሪሆም ብመዳይ ህልው ኩነታት ዓለምን ኣብ ኢትዮጵያ ዘሎ ተርእዮታትን ትግራይ ቁጠባ ክተጠናኽርን ብቑዕ ዘበናዊ ሓይሊ መኸተ ክትሃንፅን ከም ዝግባእ ዝጠቐሱ ኣይተ ሓጎስ ምሁራን ትግራይ ኣፈላላዮም ብዘይገድስ ኣብ ጉዳይ ሉዓላውነትን ምውሳን መጻኢ ዕድልን ትግራይ ተወዲቦም ክቃለሱ ምዒዶም ኣብ ምትኽኻእ መሪሕነት ዝሰርሕ ትካል ምህናፅ ከም ዘድሊ ዝገለጹ ተሳተፍቲ እቲ መድረኽ ብወገኖም መጻኢ ዕድል ትግራይ ኣብ ምጥንኻር ሓድነትን ምዕባይ ኩሎ መድያዊ ዓርሰ ምርኮሳን ዝድረኽ ምዃኑ ብምጥቃስ ከም ህዝቢ ዘለዎም ክብረታትን ዓቕምታትን ዓቂቡ ክቕጽል ተላብዮም ምሁራን ትግራይ ሕዚ ዘሎ ዘባውን ዓለማውን ህልው ኩነታት ብዝግባእ ብምርዳእ ብመንጽር ረብሓን ህልውናን ህዝቢ ትግራይ መዋጽኦ ኣብ ዝፈጥሩ ስራሕቲ ጠንኪሮም ምስራሕ ከም ዝግብኦም እቶም ተሳተፍቲ ኣገንዚቦም ኤምሓት ዝጸብጸቦ እዩ ኦሮሚያ ብምውራር ብሰላም ዝነብሩ ሓይልታት የለውን ኢሎም ምክትል ፕሬዝደንት ክልል ኦሮሚያ ኣይተ ኣወሉ ኣብዲ ኣብ ቤት ምኽሪ ጨፌ ኦሮሚያ ኣብ ዘስምዕዎ ዘረባ ኦሮሞ ብምዝራፍ ብሰላም ክነብሩ ዝኽእሉ ሓይልታት ክሓስብዎ የብሎምን ክብሉ ኣጠንቂቖም እቲ ሓይሊ ዝበልዎ ኣካል መን ምዃኑ ዘይሓበሩ ምክትል ፕሬዝደንት ክልል ኦሮሚያ ኣቶ ኣወሉ ኣብዲ ዘስምዕዎ መደረ ኣቓልቦ ዝተውሃቦ ኮይኑ ኦሮሞ ብምውራር ይኹን ብምስራቅ ብሰላም ክነብሩ ስለዘይኽእሉ ክጥንቀቁ ኣለዎም ብምባል ሓያል መጠንቀቕታ ሂቦም ብተመሳሳሊ ቅድሚ ክልተ ሰሙን ፕሬዝደንት እቲ ክልል ኣይተ ሽመልስ ኣብዲሳ ብብልሹውና ዘሸግረኩም እንተሃልዩ ኣብ ቤት ማእሰርቲ እትውዎም ኢሎም ምንባሮም ዝዝከር ኮይኑ ኣይተ ሽመልስ 7 ለካቲት 2018 ዓ.ም ኣብ ቤት ምኽሪ ክልል ኦሮሚያ ኣብ ዘስምዑ መደረ ኦሮሞ ካብ ልምዓት ዝተገለሉ ጸጋታት ከይተጠቀም ዝኽልክል እኳ እንተነበሩ ካብ ለውጥ ዓመታት ጀሚሮም ግን ነቲ ዕድል ተጠቂሞም ነቲ ክህልዎም ዝኽእል ጸጋታት ክጥቀሙ ተፈቂዱሎም ኣሎ ክብሉ ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኦሮሚያ ምዑሪ ምሕደራ ኣለዎ ክብሉ ተዛሪቦም ኣብዚ እዋን መንኮን ይኾን ኦሮሚያ ብምውራርን ምስራቅን ኣሸጊርዎ ዘሎ ንዝብል ሕቶ ዘየብረሀ መደረቶም ተወከልቲ መንግስቲ ኦሮሚያ ኣብ መንጎ ፋኖን መንግስቲ ፌደራልን ንዘሎ ወጥሪ ዝጠመተ ከም ዝኾነ ተገሊጹ ካብ ጉባኤ ጨፌ ኦሮሚያ ዝቐረበ ሓበሬታ እዩ 53 ሃገራት ኣፍሪካ ብዘይቀረጽ ንግዳዊ ልውውጥ ንኽገብራ ቻይና ፈቂዳ ኣብ ዓለም ዝዓበየት ንግዳዊት ሃገር ከም ዝኾነት ዝንገረላ ቻይና ሕዚ ድማ ኣብ ልዕሊ 53 ሃገራት ኣፍሪካ ዝኽፈል ቀረጽ ሙሉእ ብምሉእ ከም እተልዕል ኣፍሊጣ ኣላ እዚ ታሪኻዊ ውሳነ ካብ ሚያዝያ 2026 ብዕሊ ተግባራዊ ክኸውን እዩ ተባሂሉ ቻይና ብዝፈጠረቱ ዕድል ስዒቡ ሃገራት ኣፍሪካ ዝኾነ ዓይነት ታሪፍ ከይከፈላ ፍርያተን ናብ ዕዳጋ ቻይና ከእትዋ ዕድል ዝፈጥር እዩ ተባሂሉ ኣሎ ነዚ ስጉምቲ ስዒቡ ቻይና ምስተን ሃገራት ሓድሽን ሓያልን ናይ ሓባር ንግዳዊ ምትሕግጋዝ ስምምዕ ንምፍጻም ምድላዋታ ከም ዝዛዘመት እውን ኣፍሊጣ ኣላ እዚ ውሳነ ኣብ ኣፍሪካ ናይ ሰደድ ዓቕሚ ክዓብን ኣብ መንጎ ቻይናን ኣፍሪካን ዘሎ ንግዳዊ ሚዛን ንምትዕርራይ ክሕግዝ ትፅቢት ይግበር እዚ ቻይና ዝወሰደቶ ውሳነ ኣፍሪካውያን ኣፍረይቲ ናብቲ ገዚፍ ዕዳጋ ቻይና ንክጸንበሩ ሓድሽ ምዕራፍ ከም ዝኸፍት ጅንዋ ጸብጺቡ ካብ ኣኽሱማውያን መራኸቢ ሓፋሽ ናይዚ ሰዓት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስግን ምስ ዝተረፉ መደባትና ሰናይ ግዜ